በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እዞም ገዛዚኦም ዳ ተረጊሞም እንዲዮም መንክዋሰቦም ነዚኦም ተዋሲብካ ዳ በዓልካዶ ናብ ሽግሪ እትኾይኑ ምዞም ገዛዚኦም ሲ በማዕዶ ጠራይ እንዳተባሃለልና ዳርጋ ካብ ሕብረተሰብ ተነፂልና ኢና እታ ዓባይ ጓሎም እሞ እንህልካ ክሳብ ሕጂ በልዓሲ ኢና እድሜ አደድ ድሕሪ አንዳጎየ ቀሪብ ኸርክባ ከይተመርዓወት ከተአርግያ ምስክነይቲ እታን እሸይሞ መዓልታዊ ብዙሕ ደም ዝፈሳ እንዳተባሃለልና እንኳን ንደገ ወፂና መዓልታዊ ንጥፈታት ህይወትና ከነሳላስል ናብ እንዳ ጎረቤት ከማን ከም ዘይንኸይድ ገይሩና አሲሩና ዘረባሰብ ኩሉ ግዜ ሽቁሩራት ኮይና ደፊርናውን ስለ ነፍስና አይንካታዕን ወላኮ ንኽብርና ንጭንቕ እንተኾና ግና አፍና ኸፊትና ብዛዕባ ኽብርና አይንማጎትን ንፈጣሪ ጥራይ እነምርሮ አንታ መድሃኒ ዓለም እንታይ ኮን በዲልና ካይና ወጋሕ ፀብሐ ሽግር ካብ ገዛና ዘየለ መዓሲ ሰብ ዕላል በአና ክጎድፎ መኽፈተ አፍ ዝኾነ ሰብ ኮይና ተሪፍና በቃ እንዳበልና ዳርጋ መዓልታዊ ንእግዚአብሔር አምላኽ እንኾሶ ኣብ ክንዲ ስለ ሕማምና ክምሕረና ንጽሊ ብዛዕባ ሰብ ዝበለና ክነሓስብ ንነብስና ኣብ ርእሲ ሕማማ ዕረፍቲ ኸሊና ብሰንኪ ብዘይ ምቁራጽ ደም ዝፈሰኒ እንተሓወኺለ ዘይከድክዎ ሕክምናን ዘይበጻሕኽዎ ቦታን የለን ካብ ሕክምና ናብ ሕክምና ካብ ዓዲ ናብ ዓዲ ዘይተሰገርክዎ መሬት ዳርጋ የለን ግን አልቦ መሊሰ ደኣ ገደደን እምበር ክሕሸኒ ይከኣለን መናባብሮና ማእከላይ ደረጃ እኮ እንተኾነ ግን ምስተኣነ ንሕክምና ዝሕተቶ ባጀት ዝዳረግ ኣይኮነን ኣዝዩ ዕፅፍታት ዝተጋነኑ ዋጋታት እዩ ኣብ ገዛና ተወሳኺ ፀገም ፈጢርለዩ ክሳብ ኣቦይን ኣሕዋተይን እቲ ናይ ቀትሪ ንቡር ስርሖም እንከለዎም ተወሳኺ ምሽታዊ ስራሕ ክሰርሑ ጀሚሮም እንታይ ደኣ ክገብሩ ኣባል ስድሮኦም እንዲሓሚመዮም እዚ ኩሉ መስዋዕቲ እንዳተኸፈለለይ ወይ ከለውጢ መሊሱ ደኣ በርትዓኒ እናሻዕ ስቃይን ቃንዛን ገደደኒ ተስፋ ምሕዋይ ዝበሃል ሲኢነሉ እቶም ምእንታይ ኢሎም ለይትን ቀትርን ከይበሉ ሰሪሖም ኣነ ኸሓዊ ዝጽበይ ዘለዉ ስድራይ ከሰክፉኒ ጀሚሮም ተጽዕኖ እውን ፈጠረለይ ንርእሰይ ከሓዊለ ክንዲ ዝእምኖ መሊሰ ደኣ የጨንቆ ኩሉም መንገድታት ዕፅው ኮይኑ ተሰማዓኒ ሓደ ረፋት ንጎ ካብ ገዛና መበል ካልኣይ አንጎሎ ገዝአን ኣደይ ጽርሃ ንገዛና መፅን ማማ ድማ ናውቱ ቡን ቀራሪባ ቡን ክሰቲ ትዳሎ ነበረት ኣደይ ጽርሃ ምስ መፃ ወሲኻ ቡን ቀልያ ክልቲአን ንኽሰትያ ጀበና ኣብ ፋርኔሎ ሰኽተተቶ ኣነ ድማ ኣብ ዓራት ኮይነ ሞባይል ይጥውቕ ነይረ ፊልም ምርኣይ ስለ ዝፈቱ ፊልም የዝርኢ ነይረ ሓንሳብ ናብታ ፊልሚ ሓንሳብ ድማ ናብ በዓል ማማ ኣተኩረ ይገብር ፀፀኒሕ ድማ ይጥምተን ቡን ካልአይቲ ምስ ተቐድሐት ኣደይ ጽርሃ ንማማ ብስማ ፀውዕን ኣንቲ ዘቆልዓ እንታይ ክሳብ ትኾን ኢኹም ትጽበዩ ዘለኹም ፍቐዱ ሕክምናታት ኮለሊልኩም ክትሓዊው ካልእትን ማይ ጸሎት ገለ ዘይትፍትኑ ኣምላኽ እንታይ ሰኣኖ ምሕር ከብላዩ ኣሚንካ ክትመፆ ጥራይ ዝደሊ ፈጣሪ ብለታ ኣደይ ጽርሃ ንማማ ኣንተን ኣደይ ጽርሃየ ዘይሓስቦ መዓስ ኮይነ ግን እንድዒ ናብዚ ማየ ጸሎት ዝበሃል ብድድ ኢለ ምኻሲእን ኣለኹ ናብ ሕክምና እኮ ብድድ ይበሃል ኣሎ እንኳን ናብ ማይ ጸሎት ብላ ኣደይ ጽርሃ ሓውሲ ቁጥዕ ኢለን ኣብ ሃይማኖተን ዘለወን ኣጣምታ ሕልፍ ዝበለዩ ቆራቢት ሰጋዲት ኣማኒት ኦርቶዶክስ ተዋህደየን ኣደይ ጽርሃ ብሃይማኖት ዝዋዘ ጸላየን ዝመጽእ ክመጽእ ዝወረደ ክወርድ ኣምላኽ ኣሎ መድሃኒ ዓለም ኣሎ ከጉሐዩ እንዳበላየን ዝምልሳ ማማ ንሱ ሰሓቅኽና ኣለኽና ኣደይ ጽርሃየ ኣሕራይ እንተኢላ ትንስ ክወስዳየ ሓንቲ ማይ ጸሎቲና ተሪፋትና እምበር ዘይበጻሕናያዶ ኣሎ ኮይኑ እወ ፈትና ደኣ ምሕር ከብላይ
دحركا أيت سمع عندي خزل خورة قابر شقوار كمحرني لزخدو كمحرن دي زوعل زلو وريدني فقدو كل الكبل أبي أركب الليلكني بلي مخاد كزي تعرف كابكونه نابز زبلك زلخو قابر درعنتو كيد كنت حتصبا حاوي زبل بسرات حيس كل نخت من لسيخي بلت هدي صرها زرب أزخونه خطعم امنتا مرقني إني حنساب امنت كمي كم زمسل أو شتاتي كريو عدل انتزوها بني كساب زبل كوينه حق زربا كولد دي جميركا أرأي زخون أب حيمانوت يبلنان سمنايتو وهادن بر أخل زخون أفلوتو بزعب أمنتنا يبلنان كم سبنا بتكرسيان غيد عبيت بعلات أو دعمت نقدت نخبر تقلق زبالة ركب مس أملخنا جن أين برنان أديت أرها زبالة كله دسن دابلني بلبي سمعين نبتي ما يتصولت كده كم زحود ما لبي أمنة منفسيون قال حدش ده زبل سمعت كسمع جمرة دحر سالست دما ناب قدام قبر منفس قدوس تبقسنا أبت قدام مسبسحنا مسكمانا زأمسلو كحتصو زمصو كفل توابنا كسودينا ناب عدنا أن ملس كم بيتنا خوينا اتقلقل كفليا ناب قدام زبال قدم حجي مصيا سلازي فلد مجمريا ينيرو هدأتو سلامو عرفتو صفتو كل نجار كازمارخ دس زبل بقالات كقل زي كال حوس فتر هواه يتقبلنا كان زيون بمطنو زف إلى اللي سفراك زابر أملخ لعلى أمره زقموتو يسلام زلوو بتي زتنجرنا ساعات مسرت ما يتصلت كحصب جميرة أبسال ساي معلتي أتعرفت زيهب أبزخون جزي دم زفسن زنبرة نسلست ساعات زأكل دم كيف سسني درقة إلى الليلة أمسجينة أمرة تدبيرة عندنا بأخو نجزابير كل خمس خيل عاويلة مسكرة اتزي حوز مثلا زنبرة زان تغينو خترفيو بتحقواس انتاي زي قبر كالي كبلو نجزابير قالاسي إنلو بعلخون قمتوو نستقبر اللي وعلت انتاي لخمزة مسقونو مامو حقوسا بمنتاي كم تقولصو اي تفلتن ندنقل ماريام مسودا نقبر منفس قدوس نملأخت خلوم صادقانات حواراتن انداز وعد بقللتا زتسني مسغانا امسغنت كبري نغزابير املخ يخون قالات كونه عقمي يبلين نوعلتو زغلص امو نغزابير املخ الليلكم امسغنو لي دحرش وعدت معلتي ملو بملو حوي كم كل سب بزي سكفتا كل نطفتاتي كسلاسل جميره املخ يمسغن احفركن معرسه بيت سرئه كلتا سمون مسملأنا نماما كيدن غزايليا امتي حواتين غزانن كتغبر انا دما ابزي نشد شورحي كغلغيلي ليا ابتقدم تريفه ولاكو كندتي استغبر لي وعلتا يغون سلام نايتو بوتا غن ازي تسمامعني نماما ندي صرها كم تزبلكيو كوينيل كبسريا الى فانيا انا دما كم قالي مسرت ابتقدام كغلغل تريفه كبرن املاخ يكون نغزابير املاخ فصوم زساني يلن مو بجاهم سلازو على لي وعلت امسكن لي نحناون ملو محرات كخونلكي نمنيلكي كبر تحفتنا حجون سلتي زي ودأ محرتو نأملخنا كبر يخنو أحواتي ببين زخنا فتنا انت بتصحكم نخلو كم حقوس كصروا يا ايقوب معرف حدا فقد خلته اتهم حميمنا تشجيرنا تصقيمنا زلو امنا خرسينا زيكونه نابو نخنمصيو مخنيات فطير لنامو نبيتو خدنا كل صورنا نرغفو غويتاون كم بزح محرتو كردعنايو
ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር